السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا اللايف donc de gestion des approvisionnements. Tout d'abord, dans cette vidéo, on commence on commence notre cours de gestion de provisionnement par le coût d'approvisionnement. Donc déjà, les séances précédentes, nous avons vu les niveaux d'approvisionnement. Donc nous avons vu bien sûr le coût d'approvisionnement, etc. Dans cette vidéo, on va voir quels sont les différents coûts d'approvisionnement. Donc les éléments de coût de passation. Donc les éléments de coût de passation هو يعني تكلفة الشحنة. يعني بالنسبة للمصاريف ديال la commande أو لا كتسمى عندنا le coût de lancement de commande. Sachant que بالنسبة des éléments de coût de passation de commande sont les frais de commande ou d'approvisionnement, livraison ou bien transport, etc. وكاين عندنا la manutention, etc. Et en plus, donc, ce coût est proportionnel au nombre de commandes. Donc, le coût donc, de passation ou bien le coût de lancement de la commande. Donc, le coût lié à la commande ou bien la livraison, etc. Donc, بالنسبة للمصاريف ديال الشحنة يعني الشركة داكشي اللي كتخسر على الشحنة أو على لا كوموند حتى توصل ليها يعني الشركة، وبالتالي هنا كيتسمى عندنا تكلفة الشحنة أو تكلفة لونسمون دو كوموند. دونك بالنسبه لنا راه كيكون عندنا فيها مثلا كنخلصوا عليها ترونسبور، كنخلصوا على دونك بالنسبه ليد العامله كنخلصوا عليها بزاف د الحوايج. دونك هذا هو كيتسمى عندنا تكلفه الشحن. الوغ دونك بالنسبه للكو دونك دو باساسيون، دونك راه كاين عندنا فيهم بيان سور اون فا فوار كومون كالكولي لو كو دو باساسيون سيلون لي ميثود ديال يعني لو كو دابروفيزيونمون et en plus donc selon la méthode de Nielsen. Donc, sachant que les éléments de coût de passation, donc le coût de passation de commande, le coût de passation d'une commande. Donc, le coût de passation de commande est symbolisé par Y1, sachant que Y1 égale à P fois N. Donc, P, donc le coût de passation d'une commande, تكلفة شحنة ديال طلب واحد وكنضربوه في عدد طلبات ديال السنة الكاملة. وكيساوي لينا هو بي فوا سي على كيو في حالة إلا ما كانش عندنا عدد طلبات في السنة الكاملة. دونك كناخدو لا كونسوماسيون ديفيزي بار لا كونتيتي كوموندي. دونك هنا بالنسبة يعني لو كو دو باساسيون، دونك كناخدو لو كو دو باساسيون دون كوموند وكنضربوه في لا كونسوماسيون كنقسمو على لو كو يعني لا كونتيتي كوموندي، sachant que le stock moyen égale à Q divisé par 2. Et en plus, donc, C, il y a le nombre d'unités consommées ou bien la consommation. Au Q, il y a la quantité à commander. Donc, soit P, le coût de passation d'une commande. Donc, là, le coût de passation d'une commande, karamzouli P. Ou le coût de passation des commandes, les commandes kamlin, karamzouli Y1. Alors, le coût de passation de commande, P fois N. Donc, il y a la méthode la plus utilisée. Ou bien deuxième méthode, il y a P fois C divisé par Q. في حالة إلا ما كانش عندنا N يعني ما كانش عندنا le nombre de commandes. Donc كنستعملوا deuxième méthode donc pour calculer le coût de passation. Bien sûr, là, on des exercices, on va voir comment calculer le coût de passation de commande. Donc là كيكون عندنا quelques exercices bien sûr يعني كيكونوا عاطينا sous forme des données. وكاين عندنا quelques exercices, il est obligé de calculer le coût de passation. Donc غير بالنسبه يعني le coût de passation يعني الرمز ديالو هو بي يعني صغيره. الا كانت عندنا بي صغيره راه هو تكلفه الشحنه ديال يعني شحنه ديال طلب واحد. وفي حاله الا كانت عندنا Y1 هي تكلفه الشحن ديال طلبات الشركه في السنه الكامله. دونك هذا بالنسبه لو coût de passation. Alors donc بالنسبه لو coût donc deuxième coût, ce qu'on appelle le coût de stockage, يعني تكلفة التخزين. Donc بالنسبة للcoût de stockage كاين عندنا فيهم plusieurs éléments, ce qu'on appelle les éléments qui constituent le coût de stockage 100. Donc كاين عندنا le coût du financement, وكاين عندنا le coût de la dépréciation ou le coût de magasinage, entreposage. Donc le coût sur stockage est représenté par un pourcentage ou taux de possession par article ou par période. Alors, donc, le coût de stockage, ou bien s'appelle le coût de possession, يعني تكلفة التخزين. Donc, شنو هي تكلفة التخزين؟
هو انه مثلا الشركه ملي كتشري لينا واحد الماتيغ بروميير او لا لي برودوي فيني وملي كتحطها في المغازه باش تستوكيها يعني كتجلس لينا واحد المده عاد كتباع. دونك هنا هذيك المده اللي كتجلس لينا في الشركه راه خصنا ضروري نحسبوا ليها شحال كتخسر عليها الشركه عاد كتبيعها، وبالتالي هذه التكلفه اللي كتخسر عليها كتسمى عندنا لوكو، كتسمى لوكو دو ستوكاج. دونك مثلا يعني كنخسروا عليها اول حاجه مثلا يعني الناس اللي خدامين عندنا يعني في المغازه يعني المغازيناج، وبالنسبه للمغازان يعني الكرا ديالهم، بالنسبه للضوء، بالنسبه للماء، بالنسبه يعني للكراء ديال المغازه اكسترا. دونك هذا هو اللي كيتسمى عندنا لوكو دو ستوكاج. دونك كنجمعوا هاد لي ديفيرون اليمون ديال لوكو دو ستوكاج. الوغ دونك بالنسبه لوكو دو ستوكاج دونك كاين عندنا دو زيليمون ديال لوكو دو ستوكاج. دونك كاين عندنا لوكو دو ستوكاج دون كوموند، وكاين عندنا لوكو دو ستوكاج دو كوموند يعني كاملين. الوغ دونك بالنسبه لوكو دو ستوكاج de commande, donc il est symbolisé par Y. Donc sachant que بالنسبة ل Y2 donc il y a Y1 هو le coût de stockage و Y2 هو le coût donc Y1 هو le coût de passation و Y2 هو le coût de stockage ou bien ce qu'on appelle le coût de possession. Alors donc Y2 égale T fois Q divisé par 2 fois S. يعني T هي l'unité de temps يعني بالنسبة للمدة غالبا في لي زيكزارسيس وبيان يعني في لي سوسيتي راه كيستعملوا السنة كاملة. وبالنسبة ل S هو لو كو دو ستوكاج دون كوموند. دونك لو كو دو ستوكاج دون كوموند ديال كوموند وحدة كنشدوها يعني الثمن داكشي اللي كنخسروه على كوموند وحدة كنرمزوا ليه بإس، وداكشي اللي كنخسروه على لي كوموند كاملين في السنة كاملة كنرمزوا ليه بإكغيك 2. الوغ بالنسبه لكو دونك راه هي لا كونتيتي ا كوموندي يعني بالنسبه للكميه يعني المطلوبه بالنسبه للشركه راه كنرمزوا ليها بكو. الوغ دونك هذا بالنسبه لكو دو ستوكاج بالنسبه لتكلفه يعني التخزين داخل الشركه. دونك هنا خصنا ضروري نحسبوا بيان سور بالنسبه شاك كوموند الي اوبليجي دو كالكولي هاد لو كو دو ستوكاج دونك سولون بيان سور يعني لي نورم ديال ويلسون. Donc, on va voir bien sûr des exercices comment calculer le coût de stockage d'une commande et le coût de stockage de commande. يعني بالنسبة يعني كمية التخزين ديال يعني تكلفة التخزين ديال طلبات كاملين في الشركة، وكذلك تكلفة التخزين ديال طلب واحد في السنة. Alors, on passe deuxième élément, c'est ce qu'on appelle le nombre de commandes. Donc, N, elle est symbolisée par N pendant l'unité de temps. يعني بالنسبه يعني مثلا كنشوف واحد لو طون واحد لا بيريود مثلا ممكن اننا نحسب شحال عندي من كوموند في السنه او لا في 6 شهور او لا في الشهر او لا في السيمانه اكسترا. دونك هنا على حساب ليكزارسيس او بيان سولون لو طون دوني. دونك بالنسبه لان راه كتساوي سي على كيو. دونك سي لو نومبر دونيتي كونسومي او كيو هي لا كونتيتي ا كوموندي. دونك تو سامبلومون بالنسبه ان دونك راه قلنا هي لو نومبر دو كوموند يعني غنحسبوا شحال من كوموند بالنسبه للشركه ممكن تديرها في السنه كامله. دونك وبالتالي كتسمى عندنا يعني ان سي لو نومبر دو كوموند ان. دونك هذا بالنسبه راه كاين عندنا اون اوتر ميثود اون فا فوار في لا ديرنيير فيديو. دونك اون فا فوار اون اوتر ميثود يعني لورسكو باغ اكزومبل اون ني ا با لا كونتيتي ا كوموندي مثلا ما عندناش لا كونتيتي ا كوموندي اون فا فوار كومون calculer le nombre de commandes à partir donc le temps et le coût de possession plus le coût de stockage. Donc c'est une deuxième méthode pour calculer le nombre de commandes. Donc غنشوفوا بالنسبه يعني في des exercices يعني comment calculer le nombre de commandes selon يعني la méthode première méthode n égale à c divisé par q, ou bien deuxième méthode donc n égale racine de c fois t fois S divisé par 2P. Donc, on va voir des exercices. Alors, donc, le sixième, c'est ce qu'on appelle la durée entre deux commandes. Donc, la durée entre deux commandes, هي يعني باغي نشوفوا حنا شحال كاين عندنا ما بين كوموند و كوموند. مثلا باغي ندير انايا يعني باغي ندير لا كوموند ديالي خصني نعرف امتى خصني ندير لا كوموند، وبالتالي خصني نحسب شحال كاين عندي المده ما بين الطلب الاول والطلب الثاني ديال الشركه. Donc, la durée donc, entre deux commandes, donc il est symbolisé par D, sachant que la durée entre deux commandes égale à T divisé par N, donc on a l'unité de temps, donc on a le nombre de commandes N, ou bien, donc on a T fois Q divisé par C. Donc T, il y a l'unité de temps,
fois Q هي la quantité commandée divisée par la consommation. Donc هذه méthode كنستعملوها lorsque donc il n'y a pas يعني le nombre de commandes يعني ما عطاوناش في l'exercice مثلا le nombre de commandes راه كنستعملوا deuxième méthode. Donc il y a D كتساوي T fois la quantité divisée par la consommation de l'exercice. دونك هذه بالنسبه لا دوغي اونتر دو كوموند. مثلا الا كانوا عندنا 10 ديال لي كوموند يعني باش نحسبوا شحال المده كامله بيناتهم راه هي اللي غادي تعطينا تي. دونك راه تي هي مثلا كانت عندنا عام كامل راه هو المجموع ديال هذوك لي ديفيرون كوموند. الوغ بالنسبه لي فري دو ستوكاج اونتر دو كوموند يعني باغي نشوفوا التكلفه ديال لو ستوكاج اونتر دو كوموند يعني شحال يعني ما بين كوموند و كوموند شحال كنخسروا بالنسبه للستوكاج. الوغ بالنسبه يعني لي فري دو ستوكاج يسامبوليزي باغ اف اس. Donc les frais de stockage. Donc كتساوي لينا هي Q على 2 fois T fois Q divisé par C. Donc كتعطينا directement T fois Q au carré divisé par 2C. يعني كناخدو le temps fois Q au carré. Donc il y a la quantité commandée au carré divisé par 2 fois la consommation. Donc c'est une méthode pour calculer les frais de stockage entre deux commandes. Sachant que بالنسبة ل T il y a l'unité de temps. Au C il y a la consommation. Au Q il y a la quantité à commander. Donc, bien sûr, là, il y a des exercices, on va voir comment calculer les frais de stockage entre deux commandes. Et bien sûr, sachant que qu'on a des exercices, le temps et la quantité commandée, plus la consommation, ou bien sûr, qu'il y a ce qu'on appelle le nombre de commandes, et on à partir du nombre de commandes. Ou bien à partir ديال le coût de passation, bien le coût de possession, etc. Donc هنا راه غادي نستعملوا غير لي ميثود يعني ممكن ان ناخذوا السي غادي نعوضوها بلا ميثود ديالها وبالنسبه لا كونتيتي كوموندي نعوضوها بلا ميثود ديالها etc. Alors on passe بالنسبه يعني لي فري دو ستوكاج pendant la période. مثلا دابا باغي نعرفوا شحال هو الفري دو ستوكاج في السنه كامله. يعني السنه كامله اشنو كناخذوا يعني عندنا ديال يعني لي فري دو ستوكاج entre deux périodes ou bien deux commandes هو تي فوا كيو او كاري على 2 سي. شحال عندنا من كوموند هي ان يعني كنضربها في ان باش ناخذوا باش نلقاو لي فري دو ستوكاج بوندون لا بيريود كامله وبالتالي غادي تعطينا تي فوا كيو ديفيزي بار 2 يعني ساشون كو بالنسبه لتي هي لونيتي دو طون او كيو هي لا كونتيتي ا كوموندي. دونك كناخذوا لونيتي دو طون فوا لا كونتيتي كوموندي ديفيزي بار 2. دونك هنا في حاله يعني الا كانت عندنا ريزومي راه ديريكتومون كنحسبوا يعني هاد لا ميثود راه سي اون ميثود تري سامبل pour calculer les frais de stockage pendant la période. Alors, donc, هنا راه كيكون عندنا بالنسبة لهاد لا ميثود يعني كيكون عندنا selon يعني les informations bien les données يعني غادي نحسبوهم في l'exercice ديالنا. On passe le coût total. Donc, le coût total هو المجموع يعني c'est la somme ديال le coût de passation plus le coût de stockage. Donc, il y a يعني le coût total كيساوي لينا Y1 plus Y2. Donc, راه Y1 إلا رجعنا في الأول راه Y1 عندنا هي C fois P divisé par Q هو لو كو دو باساسيون دو كوموند يعني تكلفة الشحن ديال الطلبات كاملين. وبالنسبة ل Y2 هي تكلفة تخزين ديال الطلبات كلهم. دونك فين كاين عندنا راه رجعنا يعني بالنسبة ليكزارسي يعني الكور ديالنا لو كو دو ستوكاج راه هي Y2 هي T fois Q على 2 fois S. دونك هذا بالنسبة لو كو دو ستوكاج. بالنسبة لو كو دو باساسيون دو كوموند دونك راه هي يعني P fois C على Q. دونك P fois C على Q أو لا P fois N. دونك هذه بالنسبة يعني لا ميثود يعني كنجمعوهم كيعطيونا لو كو توتال. Alors le coût total كيساوي Y1 plus Y2 égale à C fois P divisé par Q plus T fois Q divisé par 2 fois S. دونك هذه بالنسبة يعني لو كو توتال. Alors بالنسبة لا كونتيتي كوموندي دونك ناخذو باغي نحسبوا شحال هو لا كوموند كامله بالنسبه يعني الا باغي نحسبوا بالنسبه للشركه يعني شحال هي ديال كميه الطلب ديال الشركه في كل كوموند. الوغ بالنسبه لكي راه كتساوي سي على ان كي كتساوي سي على ان. دونك هنا الا باغي نحسبوا كي هي لا كونتيتي كوموندي هي سي على ان ساشون كو الا باغي نحسبوا بالنسبه لو ايكونوميك يعني باغي نحسبوا لو نومبر دو كوموند يعني راه كاين عندنا ديجا ان قلنا هي سي على ان لا كونسوماسيون ديفيزي بار يعني يعني لا كونسوماسيون ديفيزي بار لا كونتيتي كوموندي باش نحسبوا ان. او بيان كاين عندنا دوزيام ميثود دو ان اللي ديجا قلتها لكم في يعني في لا بارتي ديال لو نومبر دو كوموند. دونك راه ان كتساوي غاسين دو سي فوا تي فوا اس ديفيزي بار 2 بي.
دونك في حالة الا باغي نحسب لا كونتيتي كوموندي، دونك هنا راه كاين عندنا لا كونتيتي كتساوي سي على ان، دونك غنحاولوا اننا نعوضوا ان غنعوضوها بالسي. دونك الا باغي نحسبوا بالنسبه يعني لا كونتيتي كوموندي، دونك راه كنديروا سي على غاسين دو ان، دونك على ان او ان كنعوضوها بالغاسين دو سي فوا تي على فوا اس على 2 بي، دونك هي غادي تخرج عندنا يعني الغاسين ديال يعني ديال التوتاليتي ديالهم اكسيتيرا. الوغ دونك بالنسبه لهاد ليكزارسيس ان شاء الله راه غادي نشوفوه يعني لابليكاسيون نوميريك دونك sur bien sûr à des différentes formules de calcul le coût de passation. دونك هذا راه غنشوفوه في دوزيام بارتي ان شاء الله بحول الله، لانه سالات بالنسبه 40 دقيقه الاولى غندوزو يعني دوزيام 40 مينوت، دونك غنديرو فيها دوز اكزارسيس ابليكي دونك sur le coût d'approvisionnement. نتمنى انكم تكونوا فهمتوا، دونك باش ندوزو بالنسبه ليكزارسيس ديالنا ان شاء الله.